انبیاء علیہم الصلاۃ والتسلیمات تا په ذریعہ د وحی باندې بیا انبیاء علیہم الصلاۃ والسلام په ذریعہ باندې انسانانو او پیریانو ته بیا د انبیاء علیہم الصلاۃ والسلام د وارثانو په ذریعہ باندې نورو تا سلسلہ روانی او تعالی زمن نکو بابا آدم علیہ السلام چکل پیدا کرو نو حدیث پاک کے راضی سلام چے دیو کا غی چے کم جواب در کئی تحییتو کا و تحییت ذریتی کا دا استاد سلام طریقوم دا و دا جواب استاد اولادم دا پدی کی سبق سو دا آدم علیہ السلام چے استاسو نکو دا پیدائش سروان مرگ پوری زمنگم دک کار دی امام محمد رحمہ اللہ قول دی ان صناعتنا هذه من المهد الى نو دا اس ندی پریدی نیت خراب دی بیارونو پا دی علم کی او پا عمل کے حسن اتفاق دا دی چی دا ٹکی یو دی علم کے عین لام میم دے او پا عمل کی ہم عین او میم او لام دی دی کی اشارہ دا دیتا چھ دا لازم ملزوم دی علم بدا عمل دا پارئی عمل بدا علم پرنا کی او دا عربی متل دی العلم بلا عمل عقیم علم چھ بغیر دا عمل نہیں نو اگر شنڈی او العمل بلا علم سقیم چھ عملی او علم وسرنی نو دا عمل بیکار دی بیمار دی وکلاہما صراط مستقیم او چھ علم عمل دوار راجم شی نو دا صراط مستقیم دی دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلمنا براواخلو او دا سے برازو خاتم النبیین دے تاسو اگو رئی علم او عملو نو والعمل الصالح يرفعه والكلم الطيب إليه يسعد الكلم الطيب والعمل الصالح يرفعه بیا زمن جماعت اشاعت التوحید والسنہ الحمدللہ ثم الحمدللہ ثم الحمدللہ دا شیخ پنجپیر رحمہ اللہ تعالی علیہ امام علامہ محمد طاہر نور اللہ مرقدہ دا غین راوالی او بیا دا شاگردان اخکت پوری دا سے عجیبہ چھ پخبل علم بان عمل ننن صراط مستقیم تو گورا دا غی علم بلا عمل نو اغا عقیم نو اغا شن نو اغا باردارو اغی بار روڑے دے اغی میونی ولی دا اورونو دا عربی متل دے طلباء کرام رونا مل فرض قبل الفرض مل فرض بعد الفرض مل فرض فی الفرض دا فرضو نا مخ کی فرض سدی دا فرضو نا بعد فرض سدی پا فرضو کی فرض سدی نو علم دا عمل نا مخ کی فرض دے و عمل دا علم نا رستو بیا فرض دے او پا دے علم او عمل دوارو کی اخلاص فرض دے اگر دنیا سراسر باد گیرد چراغی مخلصا ہرگز نمیرد کہ سالم دنیا داد سلین ڈکشی خود اخلاص رنا چے دینو اغن بندیگی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اخلاص رنا کی خودی وا
سپر طاقتون آغیتا مقابلہ کی صفرو شیخ القرآن رحمہ اللہ تعالی علی او زمان اکابر دا اخلاص نڈک میوی دا اخلاص نڈکی اونی دی داغی ثمراتو تا اگو رئی او داغی میوی فائدو تا اگو رئی رونو زعک کا خبر کوما کم چی قائد محترم سیب دا شیخ القرآن رحمہ اللہ پبارکی کڑی وا چی دا اگو رئی یو اجتماع کی یو جلسہ کی دی ہستے تا اگو رئی سباب اغا چا پسی سو گرزی چی دا ہستی اغای پخپل استرگو لیدلے وا زٹو رونو طلبہ عظام و تداوام دا اکابر او مشایخ اگو رئی دا سی وخر اروان دی چی آغا سترگو پسی بگرزی چی کم سترگو دا سی مشایخ لیدلی او دا بعید ندا دا دیر قریبا دا دیر نزدی دا رونو علم کی اول عین دے دیم لام دے دریم میم دے بس لنڈی پدی او سو خبر کم بیا بس کوما اول علو او آلہ علیین او علیین دا پا علم سر حاصلی گی عوام رونا اغام پدی بانی خوشحال اوسی گئی چھے دا عالمانو پا خدمت کی تا پا دغی علو کی دی اچتوالی کی او نند اجتماع اول رزدہ رونو منگ طول علم تناسیو داز دکڑا دا علم دے ماذا عمل بما علما چھے کم علم دی کڑو پا داغی دی عمل سمراو پا توجہ سر طول ملگری کے ناستل ما خپل طلبہ کرام طویلی دی زان لکاپی والا 2022 پیولی کا 1444 دا ہر شیخ نکتلی کا لسا تکالا چی تیرے دلو او تا نکتی لکلیوی دا ہر اجتماع اغبال سر یوزے کا ستا مستقل رسالہ و کتاب پاگی بانے چیدنا شیخی دیش او رونو وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ دی زیبان شاہ صاحب لکی داخل اس دریہا نکتہ علمیہ دے علم نکتی پدی کی داخل دی نو طلبہ کرام رونو غرائب القرآن کی نشاپوری رحم اللہ لکی دک خبر لکی چھے پدی کی نکتی دے علم داخلی دی زان سر قلم او کاپی کی دا یو ٹکی لکا یو خبر لکا دا بد زندگی چی دنو مخیط اللہ حامل بدی تیاری گی با الحکمت ظالت المؤمن این وجدها فهو احق بها علم دا مومن او حکمت دا رکسوی سیز دے چی کمزے کی امندل دے پہ لائق دے کافر لائق نہ دے انگریزی علم نہ دے العلم قال اللہ قال رسولہ قال الصحابت هم اولو العرفان علم اغد چی اللہ ویلی دی رسول اللہ ویلی دی او صحابہ کرام ویلی دی چی اغد علم خاوندانو دا معرفت او دا پوئی خاوندانو نو علم دی کی اول عین دی علو اچتوال دویم پا کے لام دی لطف تے پدی کی لطافت تے پدی کی باریکوال دے پدی کی باریکو تب پدی رسی لطف او پدی پدی حاصلی گی زکہ امام محمد رحمت اللہ علیہ ویلیو لذات الافکار خیر من لذات الابکار زچد علم کم فکر کوم دا دا باکرو دا لذاتو نچدن اغمال لڑی رمضارا کئی دا دا لطف تے دا دا لطیف ندی باریکای تب پدی بانی رسی او تا تب مخی تلار روانی گی ما دو میر صاحب رحمت اللہ تعالی علیہنا اوری دلیو ویلوی عالم دا منطق و دا معقولات و راغلیو عوام رونا پینشی طلبہ کرام رونا و تصوچو کئی اگئی ویشہ القرآن رحمت اللہ علیہ توئی چی کلام لفظی کلام اللہ دیو کندے شیخ صاحب دا سی مخراوارو تپ کے سوائے ملئی صاحب وی زخوام چی کلام اللہ ندے کلام لفظی وی تپوس کوم دا عوام چی کم موس کئی دا پا کلام اللہ کی کہ بغیر دا کلام اللہ کئی دا عوام چی کم موس کئی پا کلام اللہ کی کہ بغیر دا کلام اللہ کئی مولی صاحب حیران شو وی مولی صاحب دا توام کہ پا کلام اللہ سرکی نو دا خو کلامی لفظی دے کلامی لفظی تا دے کلام اللہ ہوئی او کدا کلام اللہ نئی نو پا موس کی خو کلام اللہ فرض دے بغیر دا کلام اللہ خو موس نکی دے خلقو دا موس سنگ کی وینا شیخ خبر آبانی
دا باریکی وا، دا لام دے کنا لطف تے او دی کے لطافت تے، دی کی باریک بینی دا او دا شیخ القرآن رحمہ اللہ چی منگ دا مشایخنا قائد محترم سے طولن دا اوریدنی دی دا واقعات انشاءاللہ کہ زندگی وفا اکڑلا ما پخبل کتاب اخیر کی ورکڑیم دی دا مشایخ دا اشاعت دا سید زلد اخکن کی واقعات انشاءاللہ تعالی دا بزد آغا اول نرا شروع کوم او دا خپلو مشایخ تر اخیر با انشاءاللہ رسوم وما ذالک علی اللہ بعزیز. میر صاحب رحمت اللہ تعالی علیہ اغیوی وی پا حرم کی ناستم یو دابا ویرالا دا خپل اصطلاحا وی ما تو وی مولی صاحب دا چا پا مذہبی وی ما تو وی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ پا مذہبیم وی ما تو وی چی مذہب خود غلو زیتا ہوئی استغفر اللہ مذہب ستا ہوئی وی زپیشم چی دے اغیت اشارہ کی چکان رسول اللہ اذا ذهب المذهب ابعد في المذهب رسول علیہ السلام بچ قضاء حاجت لتو لربتو ویماتے مولی صاحب دی مذہب او دغا مذہب کی فرق دے ویماتے دی کی اس فرق نشتے دے ماتے مکہ دا مشارکتی لفظی دے وینا ویمائی ٹھک دا نبیا اول فرعونیان سلفیان و اسو بزیتاو سلفیانی وی سڑے خدا سی عدل بدل شو اکب اکا شو ویما تاوی دی سلف آغا سلف کی فرق دے ویما تاوی مولی صاحب تا تو ماوی چی دی مذہب او آغا مذہب کی فرق دے دا مشارکتی دے آغا ای بطوری راغستے وی زمون بیدا علم اغستے وی آغا پا دی خوان بانی نپوئی گی پا دی مذہب بانی نپوئی گی شیخ القرآن رحمت اللہ علیہ او رونو دا یادو ساتای طلبائی کرام رونو عوام رونو برکت العلم العزو الى قائلیہی پا علم کی برکت الراضی چی توین کی تا نسبتو کی زانتا پخنے و نوائے نسبتو کی مشرط نسبتو کی او دیوی دا چاپلوسی دا ویتا خبردار نید دیننا پا شریعت کی چاپلوسی ملگری تا جائز دا تملق او استاس تا جائز دا ولی چی دا غنا سخیر واخلی دا غنا سواخلی او دام دا قرآن ننا خبر دے زا تالا لطف در کوما تالا مزہ در کوما اگا دا دے چی جادوگر سوئی آمنا برب العالمین رب موسیٰ و ہارون رب العالمین سر رب موسیٰ و ہارون ولی وئی سضرورت دیتا حکمت پدی کے سدے زانتا فرعونم رب العالمین ویتا نیادو منگ چی دا موسیٰ او دا ہارون رب یادو خودوے ما اصل نکتہ پکی دادا چی دا رب پیجن گلو پربان علم دعوت پواسطہ دا موسیٰ علیہ السلام دا ہارون علیہ السلام راغلے و نخپل محسن نہیں رہی خپل خکون کی نہیں رہی امام شافی رحمت اللہ علیہ زکوئی اگر زکا فرمائی الحر راعا وداد لحظت وانتما لمن افادہو لفظتا اصیل سڑے دلک ساتھ خوب نہیں رہی او دتا چی چایو ٹکی خودلے نو نسبتی اغتا کئی چی دا ٹکی ما داغا نیاد کردے دیم اے دے بلقیس نبم لاندے نگرزی بلقیس رحمہ اللہ زنانہ دا اسلمتو ما سلیمانا للہ رب العالمین اسلمتو ما سلیمان خویلے بے وچ اسلمتو للہ رب العالمین دا ما سلیمان اولی وی دا زکا چپ مجلس دا سلیمان علیہ السلام دا خبرو نوا رسید لی نوش دورتے سجدہ کولا داو قوم پر شرکی اختو خود دی مجلس نا چی خبردار شل نا علم دا توحیدی نصیب شو بل د دی وجه نه وی چې د رب پیژنګلو وتا د سلیمان علیه السلام په وجبان شوی وا نو ځکه اسلمت مع سلیمان وی سوی او دا وجه دا وا سلیمان علیه السلام بادشاہ دے پلاریم بادشاہ دے لیکن ګوره دغه باندې چې دنو اغا شکریہ خبر ندا بادشاہ بانی علم بانی دا وقالا الحمدللہ الذی فضلنا علی کثیر من عباده المومنین شکریہ چی دنو اغا پا علم بانے کئی دا اغا علم شکریہ چی دنو اغا اللہ تعالیٰ تا ادا کئی نو علم بہترین سز او دریم پکی میم دے میم نو میم دا ملک نا دے بادشاہ نا دے واقعی دالویا بادشاہی دا دین علویا بادشاہی نشتے زمان دا مشایخ الحمدللہ خطیب سیب چے سنگوئی چے دا کرسے منگ نسوک نشی اغستے دالویا بادشاہی دا دی مشایخ علویا بادشاہی دا ٹک دا ابن مبارک رحمت اللہ علیہ اگر آگا واقعی تھا اگر دا آغا زمانے و پدی زمانہ کیوں گورا راغل بادشاہ دے ادد ہارون رشید او آغا ہارون رشید ادد رقہ خار کی یا خار دے گرمی دا
زبیدی سرخکارک بار شور دے خلق منڈی وئی خلق سوئی خبر پوئی گئی خلق منڈی وئی یہ خو برابر کا بھی بکتا تھا خلق منڈی وئی تپوسو کو زبیدی ویسا چل لے دے امام بخاری رحمت اللہ علیہ بالواسطہ استاز دے امام ابو حنیفہ شاگرد راروان دے ابن مبارک سے تقریر لراروان دے بادشاہ لرالا بادشاہ تی پاس تم ذات تبادشاہ وئی او آوازی اولگاو الملک هذا لا ملک ہارون الذي لا يجتمع الیہ الناس الا بآوان و شروط بادشاہ خدا ہارون رشید نہ دے بادشاہ خدا غا دے دتا خود فوج او د محکموں پر ذریعہ بانے خلق پر زور راغنڈولی کی گی او دتا بی اختیار خلق راغنڈی کی بادشاہ چدنا غا دے نو عین او لام او میم او عین او میم او لام دا دوار دیو بل سر لازم ملزوم دی رسول علیہ السلام حدیث میں ویلے ہو آغا در تویم دا علم دور مرتبہ دا فی سبیل اللہ دا اللہ پلا رکھی وطن کے علم پا طلب کے چسوک دن آغا تیویل دے اخیرن خبر اکوما لنڈ دا علم او دا عقل مناظرہ شویدہ آغا مناظرہ در تویما پا زبان حال سرا نچے پا زبان قال سرا بس بیا پاگی خبر بس کوما آغا دا علم العلیمی خجی علم العلیمی وعقل العاقل اختلفا طلبہ کرام رون متوجہ شی علم العلیمی وعقل العاقل اختلفا من ذا الذی منہما قد احرز الشرفا پیش بھی علم العلیمی وعقل العاقل اختلفا دا عالم علم او دا عاقل عقل دوارا پا مناظر شول من ذا الذی منہما قد احرز الشرفا مناظر پا دیشوا چھے علم وی زغوارے ما عقل وی زغوارے ما دوارو دعوی اکڑلا دوارا مناظرین دی دوارو دعوی اکڑلا نوچے دعوی اکڑلا سبحان اللہ گورے پا مناظرہ کی او پہ اختلاف کی موضوع دے اختلاف تعین دا مختلفینو دعوت دار واحد دلیل دار واحد ترجید ماور راجح نو پنج پیر بسی سبشی بس دعوی مانا دا خجات دے گانا اکواما بس کو مخا پینزش شول کنا اے مختلفین سوک شول علم شو او عقل شو اختلاف پسکے دے علم وی زغور ایما عقل وی زغور ایما دا دوارو دعوش و اختلاف پا دی کے دے مختلفین معلوم شو دعوی معلوم شو زید اختلاف دلیل پیش کا نو دلیل شورو شو فالعلم قالا انا احرست غایتہو علم اوی ویزچ دے ما ویزچ ما زو انتہا ترسید لے ما زٹولو کی اچتی ما والعقل قالا انا الرحمن بی عرفا عقل اوی چھ زغورم زکچ میرابان ذات پا ماہ پی جندلے شوے دے پینش بھئی پچا پی جندلے شوے دے اللہ تعالیٰ پا سبانی پی جنی پا عقل بانی نو علم ویزق ورائے ما آگا ویزق ورائے ما علم راپور تشوی نتق ورانی تک تتابانی رحمان پی جندلے شوی دیں خوزمات دلیل وورا فافصح العلم افصاحا وقال لہو اے علم پا فصاحت او بلاغت سر شوروشو او عقل تیوی وی دلیل داوام تپوس داکم بِأَيِّنَ اللَّهُ فِي الْقُرْآنِ اتصفا وی عزتانا دا تپوس کو ما چھ عقل بانے اللہ موصوف قرآن کی گرزی دلے دے او کنپ علم بانے اللہ موصوف قرآن کریم کی گرزی دلے دے پینشوی قرآن کریم کے دا اللہ تعالیٰ صفت عالم الغیب علیم بذات صدور علم واقع شدے عقل دا اللہ تعالیٰ صفت ندے واقع شدے نورتاوی دیر خکولی فافصح العلم افصاحا وقال له بأین اللہ فی القرآن اتصفا اس گو رہا دا اس وقت مناظرین دی خواہ اغی منی عقل و تہار امنو فبان للعقل ان العلم سیدہو فبان للعقل ان العلم سیدہو عقل تخکارشوا چھ علم زما مشر دے فقبل العقل رأس العلم وانصرفا دا عقل راپا سے دو او دا علم تندیخ کل کوئی تو اڑی او زپیڑی ما نو بس انصرفا روان شو نو زبم پدیبان روان شو و آخر دعوان الحمدللہ رب